زارلغی و کیسای. İliya dadi çıtkına. yeter. Baba kilo. Kavnem. Engendin ya. Bu kilo 50 صغيرة. Aspirina باخد و دلكم بأجيكا. هو هذا ديلي ديلي زيكاتي أستارا زنتم دزي راش يوم النور هذا صوته بيشتغل. نو أنا شاركي روكي مشكلة ديلي ديلو قصدي إليا بنيرا دهاني دا مرة كوشي دقري ودزبرة. أخونا. عندي شلة ناخذ هذا مراد İliya salke ona. محمود اليوم صاير سوبرمان عم يطلع على الأشجار. محمود انا شايف كمل قطف يلا كمل قطف. يلا خذي جيب السلة ايش تعرف؟ أمي عم تخيط دنا بالفارة. چه صندوق اون اونیه صندوق درزیو إيليا دارت كافي. دوكا بيجي دوكا وهون بهاي المنطقة أمي زارعة بقلة نوع من أنواع الحشائش. بعد فترة بس تنبت رح فرجيكم إياها. كتير طيب بيكون مع السلطة هيك شي. أنا خلاص بو. أنا خلاص بو. خلاص خلاص داشي بقى نزلت حبات بالارض حبوا بالسلة أنا هذول خضر انا بحسهم اطيب من اطيب من الصفر. الخضر هيك بس فيهم طعم جوامرك. سارة أربعين بويزي مسكتة أنا تشيكتا
خليها هديه وردة. أنطعت على الشجرة ولا؟ لا عادي، هي لازم نعمل فراغات بين الدنيا عشان يتخلى الشمس. أيوة. خليها هي وردة. وردة مع المساء. لا بدي اسحبها اسحبها. تشاكا بتشاكا. في باب بس كبر مساحات. بس كمان فوق ده هنا بليرة. إلا يدقريب. خد شعرك. إلا يدقريب تبقى. خلصت لهم سيكي هذه. Value hour. Hold fast. Thank you for the chicken. سديبتها مرحبا. الله يعطيك العافية. الله يعافيك. واحد ابونا زوني ايه ذاك صحي ترى. هذه خشدورة قطكي. هذول صحيين اكثر من اللي موجود بالسوق. دبي سيبع كدورة قطكي. بخي جكيلو كي دكان فويداتها. فضيهم فوق التانيين. صحيين اكثر من تبع السوق. يلا. هذا كله طلعوا شي 3 كيلو. عريس. مرحبا يا حلوين، كيفكن؟ إن شاء الله تكونوا بخير. اليوم رح أحكي لكم شغلة بخصوص الألعاب. الكل بيعرف إنه كنا نلعب، البنات خصوصاً كنا نلعب بألعاب الباربي والدمى المصنعة البلاستيك، وفي ماركات، في كذا أنواع. فهذا الشيء كان بواقع الحاضر، بس بالماضي ما حدا كان يلعب بالباربي وبالفلة، هدول كلهم ما كانوا موجودين. بس مين بيعرف شو كانوا يلعبوا؟ هلأ رح تلاقوا الجواب اليوم بهذا الفيديو. أمي كانت تلعب بألعاب مصنعة يدوياً. شو هذا معناه؟ المعنى رح تلاقوا جواب عند أمي. بيجا. از نها ام بچک بون یعنی از زاری نها دبینم زاری نها یعنی پرد هبونه دانه به العاب خواشکن لحب خواشکن لیستک خواشکن هر تشتانه بس از شهر لیستکی زاریان دنیرم حتی غرادی تختوریه ای مطبقان هه ای مال هنه گی تشت هنه از وانی لی دنیرم از چه قاسا یعنی از دلی مد خواست که از وقتی وی عمری دا با تشتانا جی هبانا مبلیستا بس نه انسان مزن دبه هیله خواب تشتکی نامینه دو وقت آمد با تشتانا گش کی تنبول مب چه دلیست به داران و به قماش و دار و به دزی و به درزی و به مورکان و به دستی خواه من بوک چید کرم من بوکک چکر قیزه کری خواه گو آنی تب چوک بی تب چه دلیست بوکه تهبون مگو اری قیزا بوکه مهبون بس نبینه این هانه مگو گو آنی تب چه دلیست مگو از که نو تارا بیم چه تو مدلیست قیزا من داران
وبقماش وبدازي ودارزي وبموركان وبتشت شخارا بوك چه دکرن به چه شکلی چه دکرن به منظر دی خدا دی من لبسی خیشتونی بود من لدی خود دنیری و او مدیلا در دخست مدیلا وقتا لبسه دیامن و ناجی او لبسا خلکی کوبانی وی لبسی نها دیسا وگریای ده تاماشان دا ده زواجان دا ده نیروزان دا دیسا وی لبسی لخوا دکن از که نها یعنی مجرابوش قیزه کری خواه چه کر هیجار پر کنیا پر کیف خوش بود گو آنی با چیه در رابو مجی گروپ خوشکی مه گشکی من رابو تصویر کرو شان در گروپ خوشکی خواه هیجار خوشکی مکو اختا او بکا دین گشکیان جمع خواست گوته که هر یکی بکا که نفسی که ایتا بچوکی پی دلیستی دکه جمع را چکیه مجی رابو که وقتی که یعنی فتره از بوشم هیله مهه از رودنشتم هر بوکه که یعنی تقریبا از سریون تعداد شغلیم یعنی هر رو که 2 ساعت 3 ساعت تعداد شغلیم یعنی و بوکه مچکری دوی وقتی داشتی از تعداد پرد عذبیم و نشخارت بکننه از رو که برای من رحمتی غازی برای من رو که بوکه من صندق کوانی بو گیش کی مدکری که از کاری مدقادیا که اما چی صندقی خواه در دخست و دالا بدرو لیک و دین و از پید هات دگوت ماهشه تا کنه تبا پاچکان و دارکان دلیزه پشتی تاش کسته یا رو که قحری تماز پرجی حاز کم چی چکری عرض می پاش گند عکوری پاش گند یک جاتی دا آوا رابیه از گرم ناگرم نابینم رابو من ندی از دگریم از برای خواه پرستکم دبی من ندی بیرا گرنم مزار بو 2-3 ماه چون آویم بو ما رابو پالی جکر جا جکر وی زمانی پاتوشی کم بود ما دستان جکر آره اما هون هری گیبو که من نبوی گرنم ده چی چکری عرضه می پاش گنده گیبو که اما بارانه لیکره گی پیس بونه چه بونه اما را کرن دانی گی خراب بونه یعنی کسی بینه من بکن حز ناکر و جبو که مجی حوالی ما پر ما دلیستن ما بانه هف دکر ام 2-3 حوال رو درنشتن ما بحف را بک دلیستن او بکاناجی ما گیب حف را دگهرین ما گی کیفک مدوه بکن دادی آنجا خادستانه او هین مراخجی ساسبی قیزا کری خواه یک چکر خوشکه مجی گو پر خواشکه ام که مال خدا دین خوشکامه که تکانی نه زحمته تی هر یکیش مرا چکیه بکن تیج مرا چکی ام که وانید مال خدا منظر دینه واجی یعنی تراس می کوبانه یعنی منوی شکلی خلق کوبانه دا و لبس دیا خواه و شکل دیا خواه موارگات چکریه از انها را براوکمه و بکانا گی را براوکمه مگلک چه کرنه مج کری خواه راج مالی کری خواه راج مالی قیزی خواه را مج گیان را چه کری و هنه کن دانی که و هنه کن جی ندانی که مباشارتنه بنیرن از که تشتکی عجایب را براوکمه آره تشتکی کفنه با تشتا پری کفنه لیسته که منه زارلغی و کیسای منها گی کری بی کیسیه ای خوشکی من و زاری من طلبی جمع کرن از گیان را مچه کریه و از آنها تماشی وکمه کارای و چیه یعنی از بخواه صنعتکارم از بخواه انسانه که یعنی خیاطی زانم یعنی ترزی از ترزی بوم جل وقتا که ددرون یعنی ایا تشت رابر مکرانا از که علم وارگا چکم و چیتر آره جبا خدا نه تدریب و نه تشتک قنوی چان چه مدل زانم تنتلان چه مدل برمه زانم آره و کاری ماله
وقتا که یعنی کاری مدکری کسی بینی من ناد کرد و بوکه مجی که مچید کرد بوکه مجی حوالی مگی خواشکتر بون از نارا برا واکم مجی و بوکه من از زارلغی مپی دلیستن ده الله سکیرا برا واکم و یک بنیرم واو. بنی اجوارا بیجم و یا بروانکه و بروانکه دیا من لبسی خیوانی بود من دی خوادنری و از دفکری و مو مچید کرد و گلبندی دو برام بود من مور کرنی که و یا کمبره و یا سخمه و کتانه و قنجکه و ایچ قوره و دوار ام بزیبرن و یا گراسه و جی خفتانه وقتا که موانی گرید دادن پاشی خواه جنان گرید دادن مگری یعنی موانی گرید دایه اری اینها دبین ملوت موانی بردادن هنک جی ورگا بردانه هي اللعبة المصنوعة يدويا ومن جوا محشية قماش وخشب. إليا شتوني خواست شکر. بيلي شتوني خواست شکر. او برون. او مزنه. ده هر داری هون دينا أما يكدن تماشي واكن و يكچو و يكچو پیجانه. يجار هر جاره مدل اكا أما يكدن درخن واجي نفسي و هر یک مدلك متشكرية هر یک شكل خواه يعني متغير عندنا يعني إنسان جينا يكا دبيني واجي خفتان دي صبيجم و خفتانه و مواني او گرید دادن بس مبردایه جنه بره وانی گرید دادن ویده هر اوانی گرید دادن بس نها مدل وانی بردادن مجوارا گو مدل وانی هر یک رنگی خاص شکل که و شخصی وانجی هر یک شکل که انسان هی کنه انسان هی دریجه انسان هی ضعیفه انسان هی قلوه ما هر یک ویده دست خویده که ما هر یک برنگه کی چکر با گی جنن يعني بساكا ديس خابي ماكا جيمت حوالي فانا تشكرنا فانا هر یک تقريبا من دريان سيريان ما حتى تشكرنا تيدو استاد بس بوكا یک. لا افاجي يكدنا ويكدنا هر يكي لبسي خواب رنگكيه و شكلي وانجي برنگكيه ها بس وني وندنيرنا وانا بين يعني ناتشتاكا بس يعني بر تيدا مع عذاب ديا بس كراسي وان بني تاتريزي ويدا و جهياكا دن دريشترا بالي خابيدن هر یک رنگاكا یک هر یک مدلكا شكلي وانج ديسا مدلن خوني وانا مدلن بيني انسانا متشكرنا واجي ياكا دنا بنيرن لبسي و مدلي و شخصي و و ياكا دنا غير شکل. لا هر یک مدلك انسان گیش کی نبینه هوا و ياكا دنا نه و ياكا دنا واجي اواني خفتان و واجي واني
ويدار شو كمان وجي أكادن وجي أكادنا وجي لبسي خوا حريك رنگك حريك شكلك موديلي خوا وزارة أري لقي كتوني وان وجي يا كادنا و يا كادنا إيه عفطانة كتشاندن وجي يا كادنا و يا كادن حريك موديلك ويظهر ويا كادنا باقي زك بي اون يعني بي كتانا قيسكي زمان باره والله بصال خاذ كرن دقو قديو عم كيف بدنا واني او شعر ذكرنا سير بي كتان جن بكتان بون وقيزك شي بي كتان بون انفاجي واجي يا كادنا واجي يا كادنا خافتون دور غد خاونه رولي ابنيرا لعبوا مزرو اري مزقوا البنة تيلكون لاي واجي يا كادن شو كان دنيا يا كان كاتو خري وي وكاتي خوري واجي يا كادن هين ما امين بنيرا چندن يا كادن ما ها طلبه خوتینه بنه چقا خاشکه وای سر چافته و پکه بینی انسان هر یک خونی خواه رنگه که بینی انسان هر یک لبسی خواه هر یک شخصی خواه بنیرن خفتونی و بنیرن بربانکی و سخمی و کمبر گلبند پرخواشکن بس بنه آنی ايه هوني چه بوکر وقتا که موا بوکانا دلیسته بوکی من سر حوالی مگیان را بود تمام تشکی از مراقلی من باز یک کدنه و کنه که نازکه هر این بینی انسان هر یک مدل که چقدر خوشه که لونزن دسته چه سر خواه هست نه باجی یک کدنه همگیش که درخستن او زاری مجی ببینه و خوشکی مجی ببینه اری آوا تشتیوانی گشکی برای موانی پی دلیستن مگوان چه کرن گیوانی مبازدان دادان مبوان دلیست هر یک بالی خواه پیدن آوه زاری من قیزه من کره من ونجی بینا گوتی بابو که مچه کری انشاءالله کی حاز دکه وانا بیجن یه مثلا فلان بوکه شخارا ناقی بکن و جمرا سوتان بشینن اجوارا باشیرم وانان هم چه کرنه نه مثلا مال لوند بیجه کیجانه مال پارتیزان ای مال داری اسم یک چکری مال اون دانیه ای داری اسم دایی کیه بس زاری خودن حتی رولین اهیم من ندایی کیه آشخارا بعج بینن و بناقینن بعج بینن
وبيجا مثلا فلان بوكي جمارة ماما وعشيرة حتى روكي بخير ورن وانا شخارة بمنا مالي خوي وانا دينا ذكرى وانا بين باشتا شغل دست دیا ما بوا تشتانا تسلید بود دلیست ما برجع عم بق ما أنا خذها. Fine. 1, 2. No. 1, 2, 3, 4. No. 5. تزانی از نها هین جی حاز دکم ها از هین دخوازم هوا کد عمری مرة هوا لبا مبا ما بهبرا بلیستا دیسا حسیبی تلی بنیری بینه مثلا تماشای کوبانی جنی می کوبانی وانی لخواد کنو وانی د تماشان دا وانی باز دادم بالی خوابی دا نها دیسا مدل بگریای زمان بره آره جل زمان بره وانی بود نه دیسا خلق وانی الخواد که آره Just one. Let me go. My turn. Three. Wow. Five. One, two, three. وربي هو ليوني وربي Three. Eli. Bono bom. Zironata. Dile momo. Ice cream. وهلأ مثل ما شفتوا أمي حضرت كل هدول بإيدها خيطتهم درزة درزة مبين الشغل متعوب عليه يعني وبده وقت كتير هي خيطتهم كل قطعة تقريبا أخذ معها يومين تحضير وخياطة وتجهيز فأنا لو بدالها أكيد ما راح أقدر يعني ما بعرف كيف هيك إلها خلق ولا مراء تحضر كل هدول تاخد كل هالوقت لحتى تلبي طلب أولادها بهنية على هذا الشيء وأخواتي الشباب والبنات اختاروا كل واحد وحدة من بين هالمجموعة برتقالة مش كوي حاسبي بالبدك مش كبيلتي صح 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 صح
ده الله باي باي.